علي بخش چانڊيي جو هڪڙو بهترين نظم آ، ٽهڪندڙ واريء مٿان ۽ ٻير جي ٽاريء مٿان. ٽهڪندڙ واريء مٿان ۽ ٻير جي ٽاريء مٿان هو پير واريندو وڃي ۽ ڌڻ سنڀاريندو وڃي. مالڪ به ناهي مال جو هو آ اڃا اٺ سال جو. واهه ميران سڌي هن جي واهه. ته پيرن ڪا جتي ڪنهن ڏينهن هئي ناهي ڏٺي، ڄائو ته ڦاٽل پوتڙي جي لوڏ ۾ لولي ملي. ها ڌر تتي جو دانهن تي ۽ ماء پگهڙيل ٻانهن تي آ ٿڃ بي ڪوسي ڏني هن جي ته ڪئي وئي پالنا ماني رکي خوراڪ تي. واهه. ڪپڙا ته هن جي انگ جا هر جاء تان چيرون ٿيل هر رنگ جا ٽوپا ڏنل هر وارتا تنهن تي لکيل هر ڪنهن خوشي کان وانجهيل تقدير ڄڻ هن کان رٺل ڀاڳن کان ٿي ويو بي دخل چمڙي سياري جي سٽيل سنڌ سنڌ تان سيرون پيل معصوم ڳل ڦاڪون ٿيل چهرو به ڄڻ ڪاشو سڪل، هن کي ته لڙڪن کان سواء، هن کي ته سڏڪن کان سواء، هن کي ته ڌڙڪن کان سواء هن ديس ۾ ڇاهي مليو، هر ڏينهن ۾ آهي ڏليو، هر رات ۾ آهي رليو، هو مند ۾، هي پنڌ ۾، هڪ ويس ۾ آهي هليو. مسڪين ٿي مجبور ٿيو، هي آ تڏهن مزدور ٿيو، پيء سندس پوڙهو ٿيو، جوڙو نٿو هڪلي سگهي، گهر جو به گاڏو ڪيئن هلي، ڀيڻن کي آ پرڻائڻو، سڀني کي آ کارائڻو، اها ريت آهي راڄ جي، دعوت آ ڪرڻي ڪاڄ جي، سو زندگي گروي ڏئي، هن ريت پوري آ ڪئي. اٺ سال کان 60 سال ۾، هلڻو آ هن کي حال ۾، مرڻو آ هن کي مال ۾، مرڻو آ هن کي مال ۾. حق موجب واهه جيئي سائين سنڌ. واهه.